خسته نباش. خیلی خوب، یادتون نبره فردا رای گیرون نهایی بید. سالار خان. سالار خان. فقط سالار خان. خان. چرا نگاه میکنی؟ بنویس سردار خان. چرا سردار خان؟ تو فضول ویدی و خواهم که او بخشدار باشه. بنویسم سردار خان. های شیر فرهاد چه کار بکنی؟ ای کی بیده؟ من وجدانت بیدم. تو کار و زندگی نوداری با سر کلت پیدا بشو. بهت و گفتم داری چی کار بکنی؟ دارم در انتخاب بخشدار به این مردم برره کمک بکنه. او که و گفت ونویس سردار خان، تو چرا نوشتی سالار خان؟ بلان که سالار خان بوام بید، سردار خان که بوام نبیده که. این کارت خیلی زشت بید. او به تو اعتماد وکرده. چشش درات میخواست سواد یاد بگیره. کم کم داری او روی من بالا و یاری ها. من تهدید بکنی. ای کلات بردار. بله؟ کلات بردار. کلت بیار. نامرد. ای حلال شدی. چی شد؟ بنوشتی؟ و نوشتم و یا این خطت خیلی خرچنگیر باقا بید. اصلا سردار و سالارش معلوم نبید. آخه این چه طرز نوشتن بید؟ بنداز تو کوزه برو. های کی بود؟ تو چی بیدی؟ من وسوسه دیدم. چرا این ماست نگاه وکی؟ خب چی کار بکنم؟ تقلب وکن. شهر راه منداز. زور بگو. بای بابا حوصله نمیداره. نکنه دلت بخواد سالار خان بخشدار بشه. نکنه دلت بخواد تا آخر عمر تو سری خور شیر فرهاد بشی. غلط بکنه وزنم تو سرش. پس زود باش. حوصله نمیداره. خاک بر سرت. چرا وزنی؟ به کی رای دادی؟ سالار خان. بله. چرا اینجوری ور کنی؟ رایت گوشه نداشتی.